السلام عليكم إخواني أخواتي. في درس اليوم سوف نتعلم كيف نميز بين المذكر والمؤنث في اللغة الفرنسية، الأسماء المذكرة والأسماء المؤنثة. Le féminin et le masculin. Quelle est la différence? Comment distinguer entre le féminin et le masculin? كيف نميز بين المؤنث والمذكر؟ أتمنى أن يعجبكم هذا الدرس. إذا أعجبكم الدرس فلا تنسوا أن تشاركوه مع أصدقائكم وأن تشتركوا في القناة. في اللغة الفرنسية يمكننا أن نميز بين المذكر والمؤنث ب la lettre E. La lettre E. إذا كانت la lettre E إذا كانت في نهاية الكلمة فإن هذه الكلمة تصنف ضمن الأسماء المؤنثة. la lettre E. إذن بشكل عام الأسماء أو الكلمات التي تنتهي ب E في آخرها فهي أسماء مؤنثة. سوف أعطيكم بعض الأمثلة لتفهموا هذه القاعدة. إليكم بعض الأمثلة هنا. كما تلاحظون un garçon, un ami, un français. Un garçon مذكر, une fille مؤنث. هنا une fille تنتهي ب E في آخرها تنتهي ب E, بمعنى أن une fille هو اسم مؤنث. إذا يمكننا أن نميز المؤنث من المذكر بحرف E الذي يأتي في آخر الكلمة. Un garçon, une fille, E à la fin. Un ami, une amie, E à la fin. Français, française, E à la fin. إذن هذه بعض الأمثلة لمساعدتكم على معرفة الطريقة الوحيدة التي يمكننا عن طريقها التمييز بين المؤنث والمذكر. إذن E الذي يأتي في آخر الكلمة. إذن لكن هذه قاعدة عامة، لكن هناك بعض الاستثناءات. ليست جميع الكلمات التي تنتهي ب E فهي تصنف ضمن الأسماء المؤنثة. هناك حالات سوف نذكرها الآن. هذه بعض الأمثلة، les exceptions، بعض الاستثناءات. un arbre كما تلاحظون un arbre ينتهي ب E في آخره لكنه مذكر ليس مؤنث. un arbre لا نقول une arbre. un arbre شجرة. un arbre E à la fin. une maison لا ينتهي ب E في آخره كما تلاحظون هنا لا يوجد E، لكنه اسم مؤنث. هو اسم مؤنث لكنه لا ينتهي ب E في آخر الكلمة. بلجيكي بمعنى بلجيكي. هنا كذلك تلاحظون وجود E في جميع الحالات سواء كان مذكر أو مؤنث فإننا نضيف E في آخر الكلمة. ماذا نستنتج من هذا الأمر؟ نستنتج بأن ليست جميع الأسماء التي تنتهي ب E ليست مؤنثة، لا يمكننا تصنيفها ضمن الأسماء المؤنثة. والدليل هو هذه الأمثلة التي وضعتها لكم هنا. un arbre E à la fin, une maison belge. إذن القاعدة تقول même si la lettre E marque le féminin en français, ce n'est pas parce qu'un mot finit E qu'il est féminin. Même si la lettre E marque le féminin رغم أن الحرف E يشير إلى المؤنث في اللغة الفرنسية، هذا لا يعني
أن جميع الكلمات التي تنتهي ب E فهي مؤنثة، فهي تصنف ضمن الأسماء المؤنثة. Même si la lettre E marque le féminin en français, ce n'est pas parce qu'un mot féminin qui se termine en E qu'il est féminin. Donc, pour les adjectifs, rajouter un E fonctionne assez bien comme règle très générale. Un livre anglais, une chaise anglaise. Adjectif anglais, l'adjectif anglais pour le féminin, on ajoute E à la fin. Anglais, anglaise, une chaise anglaise. Un joli tableau, une jolie chanson. Un joli, une jolie. هنا نضيف E بالنسبة للمؤنث. هنا le masculin كما تلاحظون لا يوجد E عندما يتعلق الأمر بالمذكر. Une jolie maison, une chaise anglaise. Donc هذا ما يتعلق les adjectifs. لكن هذا لا يعني أن جميع الصفات les adjectifs نضيف E في آخرها لنحولها إلى المؤنث. هذه بعض les exceptions، بعض الأمثلة، بعض الاستثناءات. Mais attention, il y a beaucoup d'autres cas. Un café italien, une voiture italienne. هنا لا نضيف E في آخر l'adjectif italien، لا نضيف E ولكننا نضيف NE. NE. Un café italien, une voiture italienne. Italienne. Du chocolat belge, du chocolat belge. Une bière belge. chocolat هنا مذكر وبيير مؤنث، رغم ذلك بلج تبقى كما هي لا تتغير في المؤنث وفي المذكر. بلج بلج. il est beau، il est beau، إنه جميل. beau belle. هنا لا نضيف E في آخر beau، في آخر هذه الكلمة لا نضيف E ولكننا نحولها إلى belle. الكلمة تتحول من beau إلى belle. Un café italien, une voiture italienne. Du chocolat belge, une bière belge. Il est beau, elle est belle. Pour les adjectifs, attention à la prononciation. هنا ينبغي الانتباه لطريقة نطق l'adjectif. anglais، هنا anglais في الماسكولين نقول anglais، ننطقها بanglais. Le féminin on prononce anglaise، c'est pas anglaise ولكن نقول anglaise. حذاري من نطق هذه حرف اس هنا ينطق بز لوجود لا فويل، تواجد لا فويل هنا ننطق ز. une anglaise. français française نفس الشيء. française anglaise française. allemand allemande allemande. هنا في المذكر لا ننطق دي allemand، نقول allemand، ولكن هنا نقول allemande allemande في الفيمينا. هذه هي القاعدة العامة بالنسبة للأسماء في اللغة الفرنسية. القاعدة العامة تقول un nom qui se termine par un E، الاسم الذي ينتهي ب E ليس بالضرورة اسما مؤنثا comme dans les cas suivants، مثل هذه الأمثلة. un arbre. un arbre ce n'est pas un nom féminin. un arbre هو ينتهي ب E في آخر الكلمة، في آخر الاسم، لكنه ليس مؤنثا، إنه مذكر رغم أنه ينتهي ب E في آخر الكلمة. donc un nom qui se termine par un E n'est pas forcément un féminin comme dans le cas suivant. القاعدة الثانية un nom qui ne termine pas par un E، الاسم الذي لا ينتهي ب E ليس بالضرورة مذكر، اسما مذكر comme dans le cas suivant، في المثال التالي. une maison
maison لا ينتهي ب e في آخر الاسم، رغم ذلك فهو اسم مؤنث. une maison, un arbre, une maison. Donc, pour les noms, y a-t-il une astuce permettant de distinguer entre le masculin et le féminin؟ لذا هل هناك طريقة تمكننا من التمييز بين المذكر والمؤنث في اللغة الفرنسية؟ هل هناك طريقة تسهل علينا التمييز بين المذكر، الاسم المذكر والاسم المؤنث؟ القاعدة تقول les noms qui terminent par mon, âge, ism sont généralement des noms masculins. الأسماء التي تنتهي بمون في آخرها، âge في آخر الكلمة، اسم في آخرها، فهي غالبا بشكل عام تسمى الأسماء، تنتمي للأسماء المذكرة، أسماء المذكر. les noms qui terminent par أما بالنسبة للأسماء التي تنتهي ب yon, et, ik, te, i, war, ur, yon, ad sont généralement des noms féminins، فهي أسماء تنتمي féminin، فهي le féminin، الأسماء féminin مؤنثة، الأسماء المؤنثة sont généralement des noms féminins. ينبغي عليكم أن تحفظوا هذه القاعدة، الأسماء التي تنتهي ب mon, âge, ism sont généralement des noms masculins. Les noms qui terminent par yon, et, ik, te, i, war, ur, yon, ad sont généralement des noms féminins.